رحم اللہ من قرأ سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے بانیان مجلس دے مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مرحوم مومنین مومنات و سادات عظام واسطے، مرحومین، ذاکرین، علماء، نوحہ خوان، ماتمی اور بالخصوص ملت دے شہداء دی بلندی درجات واسطے بآواز بلند تر صلوات۔ تھوڑا سمجھ کے نہیں، صلوات کم از کم صلوات آلیاں تک پہنچے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بآواز بلند تر صلوات۔ اللہم صل علی۔ دعا گو ہاں خالق لم یزل تہاݙے اس مقام تے ٹرایا قبول فرماوے۔ آمین۔ سارے آکھسو جو دعا تہاݙے کیتے منگݨی ہے۔ جو بیمار ہیں، صدقہ بیمار کربلا دا مولا صحت ݙیوے۔ جو تنگ دست ہن، مولا حلال دا وسعت نال بابرکت رزق نصیب فرماوے۔ جو جھولیاں اولاد نرینہ دیاں خواہش مند و طلبگار ہیں، مولا اولاد نرینہ عطا فرماوے۔ اس اوکھے دور اچ ہر شریف عزادار ماتمی دی مولا عزت محفوظ فرماوے۔ اساں ساراں کوں حقوق اللہ اور بالخصوص حقوق العباد پورے کرݨ دی مالک توفیق عطا فرماوے۔ لکھاں دی ہک دعا، وارث حقیقی دا جلد ظہور ہووے۔ مولا ایں ذکر دا صدقہ، ذکر دے وارثاں دا صدقہ، انہاں گناہگار اکھاں کوں سرکار دی زیارت دے قابل چا بݨا۔ اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم وچ طاہر و پاکیزہ ہووے، تاں میں فقیر سید چند منٹ جناب دے سامݨے تطہیر والے گھرانے دا ذکر پاک کرن سئیں۔ ہاں، بھائی دا حکم ہئی، حاضری ہو ڳئی، وعدہ وفا ہو ڳیا۔ دل چاہندے میں تھوڑے جہے ٹائم which ڈھیر سارے ݙکھ چا سݨاواں۔ تہاݙیاں حیاتیاں سئیں، جنہاں دی حیاتی حسینیت نال ہے۔ شبیر کے بدن میں جو خون رہ گیا۔ انتظار میں نہیں کرایا، تاخیر تساں ہی نہیں کیتی۔ شبیر کے بدن میں جو خون رہ گیا، وہ شام میں سجاد کی آنکھوں سے بہہ گیا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ سجاد کوں رت روائے تاں شام۔ جی بسم اللہ۔ جیڑھا بھائی شرف، 1150 سال توں جزیرہ خیزران دے کنارے تے رت ٻیٹھا روندے۔ اوکوں رت روائے تاں ٻولو شام۔ کݙہیں مٹی تے مٹ کے ٻہہ کے سوچا ہیوے جو کربلا تے شام اچ فرق کے رہے؟ جی بسم اللہ، جی بسم اللہ۔ ایہو فرق ہی تہاݙے سینے دل اچ لہہ ڳیا نا، میݙے آوݨ دا مقصد ہی پورا ہوویسی۔ جتنے سید ٻیٹھن، میں ہی سید سݙوینداں۔ اساں سیداں دیاں نگاہواں وچ کربلا تے شام وچ ہک فرق ہے۔ کربلا دے میدان وچ ساݙے جسماں دا خون تھئے، شام دے بازار ساݙی غیرت دا خون تھئے۔ بسم اللہ، بسم اللہ۔ نہیں، نہیں، مجمع جی، بسم اللہ، جوانیاں ماݨے، مجمع کافی ہے۔ تے مجلس وچ آندا او ہے جیندا دل ہووے مکاݨ تے۔ تھوڑے عزادار ہن جنہاں ہائے کیتی ہے۔ فرق ہک ٻیا ہی ہے، ہے اوکھا۔ ایں فرق تے ہاں ہلی تے ہائے پیاری نہ کریں۔ چوٹ لڳی تاں وت سید سمجھ کے معاف چا کریں۔ مارا کربلا اچ ہنے، ہائے۔ مارا شام اچ ہی، جوانیاں ماݨے، ہنے۔ میکوں اڄ دے ݙینہہ دی قسم ہے، مارݨ مارݨ اچ بڑا فرق ہئی۔ کربلا دے میدان اچ بھیݨ دے سامݨے بھرا کوں مارا نے۔ ہائے۔ شام دے بازار بھرا دے سامݨے بھیݨاں کوں مریندے رہے۔ بسم اللہ، بسم اللہ۔ جی بسم اللہ۔ اتنا ہی پڑھݨا ہئی، تساں دعا کر چھوڑیے۔ اوکھا جیہاں سوال ہے، میں پورے مجمع تے کرینداں، جواب وی اوکھا ہی ہے۔ تساں منہ نال نہ ݙتا، تہاݙی اکھاں چ ݙس ویسی۔ کربلا توں گھن کے شام تک انہاں ظالماں حسین دی کیڑھی دھی کوں زیادہ مارے؟ ہائے۔ جیندی عمراں تھوڑی تے ݙکھ ڈھیر ہن۔ میں پہلے آکھیا میرا وطن ہے جی، بسم اللہ، میں گھنݨی دعا ہے۔ اس سطر تے ایویں ہک عزادار دا خلوص نال ٹھڈا ساہ نکلا نا، میرا ایمان ہے، عقیدہ ہے، ثواب ٻیہل میرے بابا مرحوم دی قبر تک پہنچسی۔ او پڑھدے رہندے ہن، شیعو، حسین دی 4 سالاں دی دھی دا ہئی اپݨا مقدر، مارݨ آلے ظالم دے ہتھ وݙے ہن۔ ہائے، صدقے بھئی صدقے۔ جیڑھی جھاہ تے مریندا رہے، او جھاہ ٻہوں چھوٹی ہے۔ اے ہݨ مل کے سارا ہائے کیتی ہے۔ جی بسم اللہ۔ میں ایویں ڳل کر کے ٹر پوواں نہ، سوچیسن ذمہ وار ذاکر دا پتر ہئی، ذمہ واری دا مظاہرہ نس کیتا، سخت پڑھ کے لڳا ڳئے۔ میں اوکھی ڳل کیتی ہے، میں دلیل ݙیساں۔ کوئی ٻال راہ اچ جھݨ پووے ہا، ہائے، سید سجاد کوں مڑ کے ݙیکھݨ ہی نہ ݙیندے۔ مل کے ہائے کرو تاں سطر پڑھداں، جے حسین دی دھی جھݨ پووے ہا۔ رو کے پئی آہدی ہے، میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں۔ بی بی آہدی ہے، مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر۔ بسم اللہ، بسم اللہ۔ مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر۔ دھیان نہ ہووے نا مصائب والے پاسے، دھیان نہ ہووے، حسین دی قبر تے کھڑ کے زواراں کوں ہنج نہیں آندی۔ ہاں، دھیان نہ ہوسی، حسین دی قبر تے کھڑ کے کربلا دے وچ ہی زواراں کوں ہنج نہیں آندی۔ دھیان مصائب والے پاسے ہووے تاں بندہ کہیں جھاہ تے مٹی تے مٹھ کے ٻہہ کے رو گھندے۔ جنہاں دا دھیان مصائب والے پاسے۔ اے واحد حسین دی 4 سالاں دی دھی دی قبر ہے۔ جیڑھے شام دے زوار ٻیٹھن، انہاں دے ویݨ گواہی ݙیسن۔ حالے زوار بساں توں لہندے ودے ہوندن، سالار ہتھ دا اشارہ کر کے آہدے، زوارو، سامݨے رل موئی دی قبر ہے۔ صدقے، صدقے۔ اتھائیں منہ تے ماتم کریندن تے ٻہہ رہندن۔ میں اپݨی زندگی چ ڈھیر سارے ایسے زوار ݙٹھن جیڑھے بساں توں لہندن، اڳاں نہیں ویندے۔ تے انہاں تے سوال ہی میں کیتا ہے، غربت تاں اتھاں پئی وسدی ہے، قبر تاں اتھاں ہے، اتھاں کیوں ٻہہ ڳئے ہو؟ تاں ماتم کر کے آہدن، سیدزادہ، کیویں ونڄوں، کلی جو ستی پئی ہے۔ جی بسم اللہ، ایں بابے کول سمݨا اے، شام کیویں آ ڳئی ہے؟ جی بسم اللہ۔ بس ختم، اتنی میں پڑھݨا ہئی۔ اے ساراں دا عقیدہ ہے نا، اے مجلس حسین ہے، دعائیں ساریاں اتھائیں قبول تھیندیاں۔ ایویں نا بابا، تھیندیاں نا؟ ہاں، گناہ ساݙے اتھائیں معاف تھیندن۔ میں دعا پیا منگنا تہاݙے واسطے، آمین آکھائے۔ میݙا اللہ، تیکوں غریب دی مجلس دا واسطہ۔ چلو میں اوکھا واسطہ ݙینا، میݙا اللہ، تیکوں شبیر دی رت بھری ݙاڑھی دا واسطہ۔ اے جتنے آئے ٻیٹھن نا، اے غریب دی دھی دی غربت تے روندے ٻیٹھن، نئیں تاں رووݨ دی شکل سارے بݨائی ٻیٹھن۔ انہاں دی اکھ بند نہ تھیوے جتنے تک شام نہ ونڄے۔ شام ونڄے، اسے سال ونڄے، کلھا نہ ونڄے، اے انہاں کوں رلا کے ونڄے۔ میں سمیت جیڑھے خوش نصیب ڳئن نا، ایں درد دا پتہ انہاں کوں ہے۔ حسین دی دھی دی قبر دے سڄے پاسوں چھوٹی جئی تختی ہے۔ ایں تختی تے ترے یا چار سطراں لکھیاں کھڑین۔ انہاں سطراں دے وچ غریب دی دھی دی مظلومیت بند ہے۔ ایہہ سطراں صحن دل اچ لاہو تے میں ویݨ کراں۔ جی بسم اللہ۔ پہلی پہلی سطر تے لکھا کھڑا ہے، زوارو، میݙے بابے غریب دے ماتم دارو، میں وہ پرندہ ہوں جو آج تک آزاد نہیں ہوا۔ ہائے۔ جی بسم اللہ، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ تہاݙیاں حیاتیاں جنہاں دی حیاتی حسینیت نال ہے، جنہاں کوں سمجھ آئی ہے نا، جی بسم اللہ، نوکر ہاں بابا، انہاں ہے کیتی ہے۔ میں مطمئن کھڑاں جو میݙی اپݨی اکھ دا وضو تھی ڳئے۔ ہنج شالا او آوی جیندے تلے مخدوماں دا رومال آوے۔ میں او پکھی ہاں جیندی قید اڄ تک نہیں چھٹی۔ ݙوجھی سطر تے لکھا کھڑا ہے، وݙی قبر ݙیکھ کے وݙا نہ سمجھائے۔ 4 سالاں دی معصومہ دفن ہے۔ تریجھی سطر تساں حق ادا کر چھوڑے۔ اے انہاں دے حصے دی ہے۔ میݙیاں پردہ دار ماواں بھیݨاں جیڑھیاں سیݨ کوں مکاݨ ݙیوݨ آئین، جنہاں دا جائیداد ہی تھوڑا تے مکاݨ اچ ادھ حصہ ہے۔ تلے تلے لکھا کھڑے، 4 سالاں دی ہئی، ٻاہندی ہئی زندان دے در تے۔ کوئی بی بی پچھیا نا، معصومہ کلھی کیوں ٻیٹھی؟ تاں ہکو جواب ݙیندی ہئی، نہ رواؤ، میں اڄڑی دا بابا سفر ڳیا ہوئے۔ جی بسم اللہ۔ ہݨے ول آسی، ٻیٹھی تاں ہاں، میں چاہندی ہاں زخمی بابے دی پہلے زیارت میں کراں۔ پیو دے ہجر اچ، پیو دے فراق اچ ݙینہہ کوں رووے ہا، رات کوں رووے ہا۔ لکھݨ والا پتہ نہیں کون ہے، سوچ پتہ نہیں کیندی۔ یقیناً اس دور دا مجتہد عالم دین ہوسی، اوندی زبانی تلوں سطر لکھی کھڑی ہے، زوارو، رویندی یا ڳل ہے، در تے ٻہہ کے انتظار کریندی کریندی تھک کے سم ڳئی۔ اوندا بابا نہ آیا۔ ہک دفعہ آیا، پر مجسم نہ آیا۔ علامہ دربندی لکھدن، سجاد جیہاں سچا بھرا سونے دے تھال اچ پیو دا کٹا ہویا سر چا کے ادھ رات ویلے بھیݨ دے سامݨے آ کھڑے۔ اتھائیں ہک ماتم والا ویݨ کرݨے، جے سمجھ آ ڳئی تاں اوہا ویݨ ہی کافی ہوسی۔ مکاݨی سیداں، نیت کہیں تاں قضا نہ ہوسی۔ ہنج میں تیݙی سیݨ کول پن کے آیا کھڑاں۔ میری مخدومہ دے ہتھاں تے بابے دا سر ہے۔ چند ڳلھاں کیتیاں اس۔ ایہہ ڳلھاں صحن دل اچ لہائیاں تاں ماتم والے ویݨ دی سمجھ آسی۔ پہلی ڳل کیتی اس، بابا، بابا، ہک کربلا اچ گرمی ڈھیر ہئی، ݙوجھا بھا لا چھوڑیاں نے۔ شاباش، شاباش، شاباش۔ ایویں حق بݨدا ہئی۔ اے تیݙی جیڑھی ہائے نکلی ہے نا، رووݨ واسی چ نہیں، ہائے واسی چ، ایہا ہائے شام تک پہنچے۔ جی بسم اللہ۔ اے تہاݙے مشاہدے دی بات ہوسی، پڑھے لکھے احباب میݙے سامݨے ٻیٹھن۔ خطے خطے دا فرق ہوندا ہے۔ تھل تے صحرا اچ گرمی ڈھیر ہوندی ہے، پہاڑ تے سردی ڈھیر ہوندی ہے۔ آہدی ہے، بابا، دھی دا مقدر ݙیکھ، جݙاں کربلا پہنچی آں تاں ہاڑ ہئی۔ ہائے۔ جݙاں شام پہنچی آں تاں پوہ ہئی۔ بابا، تیݙی غربت دی قسم ہے، جتھاں گرمی ڈھیر ہئی، میکوں پاݨی کہیں نہیں ݙتا۔ جتھاں سردی ڈھیر ہئی، منگدی رہی آں، میکوں چادر کہیں نہیں ݙتی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ݙوجھی ڳالھ، بابا، ہک ݙکھ تیݙی دھی کوں قیامت تک نہ بھلسی۔ او جیڑھے دھیاں دے پیو حلقے دے ماتمی ٻیٹھے ہو، سطر پڑھ کے میں انہاں ہتھاں دی زیارت کرنی ہے، جنہاں ہتھاں دیاں لکیراں اچ ماتم آلیاں لکیراں موجود ہن۔ حسین آہدے، ݙس میݙی دھی، او کیڑھا ݙکھ ہئی؟ آہدی ہے، بابا، جݙاں تیکوں مریندے رہن، میں جس جوڳی ہم، میں چھڑویندی رہی آں۔ بابا، تیݙی غربت دی قسم ہے، میݙے چھڑواوݨ آلے ݙو ہن، ہک دے ہتھ کٹیج ڳئے ہن، ٻئے دے ہتھ بنھیج ڳئے ہن۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ختم، مل کے سارا ہے کیتی ہے۔ آخری ڳالھ۔ آہدی ہے، بابا میݙو ݙیکھ، میں تہاݙیاں اکھاں دو کھڑا ݙیہداں۔ اکھاں حسین دیاں بند ہن۔ آہدی ہے، بابا بازار نہیں، میں کلھی ہاں۔ دھی پئی آہدی ہے، میݙو ݙیکھ۔ ہݨ حسین اکھ کھولی۔ آہدی ہے، بابا اللہ واسطے دھی کوں اتنا ݙس، اے رخسار کس واسطے ہوندن؟ حسین آہدے، چمݨ واسطے۔ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، بابا تیں اتنا رڄ کے پیار نہیں کیتا جتنا انہاں ظلم کیتے۔ ہر چہرے تے میری نگاہ ہے۔ ہݨ تک جی میں سݨا وے، میں کجھ نہیں آکھا۔ جیڑھا سوال حسین نے میری مخدومہ تے کیتے نا، تے بی بی نے جواب ݙتے، کہیں عزادار ہائے نہ کیتی تاں ہݨ میݙا ہاں ݙکھسی۔ حسین آہدے، میݙی دھی، بابے کوں اتنا ݙس، اے رخسار تیݙے ݙکھدے تاں ہوسن۔ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، شروع شروع اچ ݙکھدے ہن۔ ہائے، تہاݙیاں حیاتیاں ہوون سئیں، جنہاں مل کے ہائے کیتی ہے۔ اے محبت ہے حسینیت دا۔ اے یکجہتی ہے، قنات لڳی ہوئی ہے، ساݙی تہاݙی غیرت دی قنات دے پچھے۔ انہاں اچ نہیں پتہ لڳدا امیر دی دھی کون ہے، غریب دی کون ہے۔ دھی امیر دی ہووے، دھی غریب دی ہووے۔ میں تہاݙی فطرت دے قریب کھڑ کے ایہا ڳالھ کرݨا چاہنداں۔ ساوری حویلی دور ہوویس یا نزدیک ہووے، پیو بھاویں نہ ٹر سڳدا ہووے، پتہ لڳس نا جو ساوری حویلی چ میݙی دھی اوکھی ہے، گھنݨ ویسی۔ ہݨ ذہن گھن ونڄ شام، غریب دھی کوں ٻیٹھا آہدے، معصومہ، میں تیکوں گھنݨ آیاں۔ تیݙے شہر اچ نئیں آ سڳدی، میں معافی منگدی ہاں بابا، چا دھی کوں کر دعا چھوڑے۔ ایں شہر اچ تیݙی ٻچڑی کوں چا ویڑھا ہے قضا بابا۔ بسم اللہ۔ میں پہلے آکھا ہئی، میں مکاݨی سید ہاں، میں تیݙی ہنج پن کے آیاں۔ جنہاں دی چھوٹی اولاد ہے، حسین آہدے، میݙی دھی بابے نال جو نئیں ڄلدی، سمدی تاں میݙے سینے تے ہیں۔ آہدی ہے، بابا نروں آ، اتنے تئیں سمدی ایم جتنے تئیں سینہ خالی ہئی۔ سید آہدے، ہݨ کیوں نہ سمدی آ؟ میں سݨیا اپݨے سینے تے تیں اصغر کوں سما چھوڑے۔ میں دھی جو ہاں ایں واسطے تیں ایں ویلے دا صدقہ تہاݙیاں کوکاں شام پہنچن۔ ایں ویلے دا صدقہ تہاݙے ویݨ بقیع پہنچن۔ جی بابا میں نوکر ہاں، میں دھی جو ہاں، ایں واسطے تیں نہیں چھوڑی میݙی جھا۔ حوصلے نال، بڑے حوصلے نال۔ تہاݙیاں حیاتیاں ہوئن، تساں حق ادا کر چھوڑے۔ چلو میں کنجوسی نہ کراں، ہک ݙو ویݨ دا اضافہ چا کراں۔ زندگی دا کوئی پتہ نہیں، پتہ نہیں کیندے پاسے نال رت ٻیٹھا روندا ہوسی۔ ایندے سوالاں تاں سجاد کوں قبر اچ ہی رت روائے۔ حسین آہدے میݙے نال ڄل۔ اچھا، جنہاں حالے تک ہائے نہیں کیتی، انصاف نال ݙسائے، حسین دی 4 سالاں دی دھی کوں ڈھیر ماݨ کیندے تے ہئی؟ جی، عباس تے۔ ایہا ڳالھ ذہن اچ رکھݨی ہے۔ ݙاہویں آلی ݙیہاڑ خیماں دے در تے کھڑ کے ݙیہدی رہی، اوندا چاچا نہ آئے۔ حسین آہدے میݙے نال ڄل۔ ہݨ معاف کرائے بھئی۔ آہدی ہے بابا منتاں نہ کر، تیݙی قسم ہے، کربلا توں گھن کے شام تک میں اوکھی آئی ہاں۔ حسین آہدے ٻئے ٻال وی ہن، توں کیویں اوکھی آئی ہیں؟ آہدی ہے بابا تیݙی قسم ہے، رسی دے ݙو سرے ہن، ہک اٹھ دے زانو نال ہا، ݙوجھا تیݙی دھی دے ڳل نال ہا۔ آہدی ہے بابا اٹھ ٹریندے ہن، میݙا ساہ گھٹی ویندا۔ بسم اللہ، بسم اللہ۔ بابا، میں اوکھی آئی ہاں۔ ڳالھ اوہا ذہن اچ رکھݨی ہے جو ڈھیر ماݨ کیندے تے ہئی؟ عباس تے۔ بابا، میں اتھائیں سمساں۔ حسین آہدے میݙے نال نہیں ڄلدی، میݙے کول نہیں سمدی، میݙے سینے تے اصغر ہے۔ چاچا جو کلھا ستا پئے۔ بابا منتاں نہ کر، میں چاچے تے ہی ناراض ہاں۔ کیڑھی ڳلوں ناراض ہیں؟ جو تیݙا چاچا پاݨی نہیں گھن آیا۔ نہ بابا، پاݨی دی وجہ توں نہیں۔ جݙاں ول ونڄیں، چاچے کوں آکھیں، زخمی کناں آلی دھی پئی آہدی ہاوی آ، توں خیمے ول کے نہیں آیا، میں شام اچ ول کے نہ آیا۔ میݙے توں میݙے چاچے کوں جے آندا ہے حیا۔ آہدی ہے چاچے کوں آکھیں میں کھڑی رہی ہاں۔ آہدی ہے چاچے کوں آکھیں توں جو نہیں آیا۔ صدقے، جیڑھے زنجیر دن ماتمی ٻیٹھے ہو، آخری ویݨ، جنہاں ݙاہویں کوئی ماتم کیتا ہئی، ہک دفعہ ہتھ چوائے۔ بھائی شرف، سارا مجمع جو تہاݙا ماتمیاں دا نظر پیا آندے۔ اے جیڑھا سینے تے ہتھ اڑیندے ہو، اے سجاد دی سنت۔ جیڑھا زانو دا کریندے ہو، آدم نبی دی سنت۔ سیداں، ہتھ ٻدھی کھڑاں، ایکوں ویݨ نہ سمجھیں، سید دی منت سمجھیں۔ ایں ویݨ تے ماتم تے دل کری، نہ سینے دا نہ زانو دا، ہݨ رخساراں دا ماتم کرے۔ آہدی ہے بابا، اللہ واسطے دھی کوں اتنا ݙس، پیو دا بدلہ ہووے کون ݙیندے؟ سید آہدے پیو دا بدلہ ہووے ہمیشہ پتر ݙیندن۔ آہدی ہے ڳالھ تیݙے تے مک ڳئی آ۔ تیݙے قاتل تیݙا بدلہ میݙے توں کیوں گھنیندے رہے؟ جے سچ پچھ